السلام عليكم ورحمة الله. تحية لجميع التلاميذ والتلميذات. عدنا لكم بفيديو جديد وهو يتعلق باللغة الفرنسية بعد طلب وإلحاح من طرف مجموعة من الأصدقاء والآباء والأمهات، وكذلك من طرف مجموعة من التلاميذ والتلميذات. ولهذا الفيديو راهنيته كون أن اللغة الفرنسية في المستوى الثالث تعد مدخلا أساسيا بالنسبة للمستويات المستقبلية أو القادمة، خصوصا المستوى الخامس والسادس، وبالتالي فالمتعلم يجد صعوبة في التمكن من هذه اللغة، خصوصا على مستوى القراءة والفهم. ولهذا ارتأيت أن أقدم لأعزائي التلاميذ وأعزائي التلميذات هذا الفيديو من أجل تسهيل عملية قراءة الكلمات وكذلك قراءة الجمل، وبالتالي قراءة النص بطلاقة وبشكل جيد مع الفهم كذلك. فهذا الفيديو يخص المستوى الثالث كما أشرت. La référence mes apprentissages, l'unité 4, métier et profession. Le titre de texte c'est Le tailleur de mon frère, partie 2. فضلا وليس أمرا، لا تنسوا الاشتراك في القناة مع تفعيل الجرس وعمل لايك من أجل دعمنا، وكذلك تقاسم الفيديو مع جميع التلاميذ والتلميذات الذين يزاولون بالمستوى الثالث الابتدائي، وكذلك تلاميذ المستوى الرابع وغيرهم من أجل تعميم الفائدة فيما بينهم. إذن قبل الشروع في قراءة وشرح محتوى الفيديو، أولا سأشرح لكم الطريقة التي سأعتمد عليها. أولا سأقرأ النص بطريقة بسيطة جدا لكي يتمكن جميع التلاميذ والتلميذات من النطق السليم ومعرفة لماذا تم النطق الكلمة بذلك الشكل. وبعدها سأقرأ قراءة ثانية بطلاقة هي التي ستحاولون التماهي معها وتقليدها في أقسامكم وأمام زملائكم وأمام أستاذكم. إذن سأبدأ بالقراءة الأولى. Le titre de texte c'est Le tailleur de mon frère. Le tailleur de mon frère. Après la couture, il demande à son client de faire un premier essayage pendant lequel il ajuste minutieusement les mesures. Toujours souriant, il demande l'avis de son client. Une fois le vêtement fini, il passe au repassage pour donner une belle forme à l'habit. Soucieux de satisfaire son client, il lui demande d'essayer le vêtement encore une fois et rien
réalise ses besoins, les retouches finales. Enfin, le vêtement est prêt à porter. Il le remit avec un grand sourire à son client. إذا هذه قراءة أولية، يعني ستكررونها عدة مرات في منازلكم، ولكن القراءة التي أتمنى أن تقرأوها أمام أستاذكم في القسم وهي على هذا الشكل. Le tailleur de mon frère, après la couture, il demande à son client de faire un premier essayage, pendant lequel il ajuste minutieusement les mesures, toujours souriant. Il demande l'avis de son client. Une fois le vêtement fini, il passe au repassage pour donner une belle forme à l'habit. Soucieux de satisfaire son client, il lui demande d'essayer le vêtement encore une fois et réalise si besoin les retouches finales. Enfin, le vêtement est prêt à porter. Il le remet avec un grand sourire à son client. إذن هذه القراءة ستصلون إليها بعد التدرب عدة مرات وليس في مرة واحدة. إذن سننتقل مباشرة إلى الأسئلة. La première question: avec quel objet le tailleur prend-il les mesures؟ إذن سأحاول أن أشرح بعض الكلمات أو باللغة العربية، وذلك من أجل تبسيط الفهم ومساعدة التلاميذ. أما في القسم فالطريقة الصحية هي التكلم باللغة الفرنسية، ولكن أنا ارتأيت أن أقوم بهذا العمل من أجل التسهيل ومساعدة التلاميذ الذين يجدون صعوبة. إذن ما هو الشيء الذي يستعمله الخياط من أجل أخذ القياسات؟ إذن ففي كل بساطة هو يعني ذلك المتر avec un mètre ruban. Voilà la réponse, avec un mètre ruban. Deuxième question: que fait le tailleur après la couture؟ ماذا يفعل يعني الخياط بعد أن قام بمكواة الملابس؟ وهذا الجواب ستجدونه في النص. دائما أغلب أجوبة الفهم ستجدونها في النص. إذا لكي أجد هذا الجواب أبحث عن منطلق السؤال. Le tailleur après la couture. إذا alors après la couture, voilà la première phrase. Après la couture, إذا la réponse وهذا: il demande à son client de faire un premier essayage. Alors on passe pour la troisième question. Entoure la phrase qui correspond au dessin. إذن سأحيط بالجملة التي تتناسب مع الصور. إذن نلاحظ هنا chemise، هنا pantalon. Alors tout ça, il s'appelle des vêtements. Alors le tailleur, la première choix, le tailleur repasse un vêtement. Le client essaie le vêtement. Le vêtement est prêt à porter. إذا يعني الملابس يعني على يعني تم تحضيرها وأنهى يعني الخياط إنجازها، وبالتالي فالجواب الصحيح هو سي. إذا سأحيطه. نعم entoure. Pardon, entoure. Voilà. Entoure la bonne réponse. Quatrième question: lis les phrases à haute voix. يعني هنا فقط سيختبركم الأستاذ في القراءة الجيدة لهذه الجمل. Le tailleur choisit le matériel nécessaire pour la couture. Je répète. Le tailleur choisit le matériel nécessaire pour la couture. B. Il passe au repassage. Il passe au repassage. C. Le vêtement est prêt à porter. Le vêtement est prêt à porter. Cinquième question: entoure les mots dictés par ton enseignant ou bien par ton enseignante. إذا الأستاذ غادي يقرأ لكم هذه الكلمات، ولكن هذا هو يعني تتم بالإملاء المنظور. يعني هنا غادي الأستاذ غادي يقرأ لكم بعض الكلمات وثم سوف تقومون بالإحاطة بالكلمة التي قام الأستاذ
إملائية، مثل يعني أنا سأقرأ فقط الكلمات. le tailleur, le premier mot c'est le tailleur, la couture, le repassage, les ciseaux, le patron, les vêtements. Je répète, le tailleur, la couture, le repassage, les ciseaux, le patron, les vêtements. Alors on passe pour la page 117. La page 117. Sixième question. Écris les mots avec les syllabes données. إذا هنا اقترحوا عليكم بعض لي سيلاب، خاصنا نجمعوا بعض لي سيلاب باش نشكلوا كلمة. إذا هنا تلاحظوا الإبر، راه سبق لينا شفنا هاد الإبر في الديالوج وهنا في التكست في لا بروميير بارتي دو تايور دو مون فخير. إذا عندنا جي، هنا قوي، هنا سي، هنا لي، هنا اي، هنا سو. إذا سي تري سامبل. دي زيغوي، فوالا دي زيغوي. دوزيام ايماج المقص، احنا عرفناه باللغة الفرنسية دي سيزو، دي سيزو. او سي تري سامبل، سي ان فيتمون. alors un gilet. On passe pour la septième question. Mets les syllabes dans l'ordre pour lire les mots. إذا هنا طلبوا منا أننا نرتبوا هاد لي سيلاب باش نشكلوا كلمة. خلينا لي سيلاب على نفس الترتيب. كيفاش غنقرا تيركو، ما عندها حتى معنى تيركو، ولكن لا قلبت كوتور. إذا كوتور كلمة صحيحة، لا كوتور. هنا سي تري سامبل، ان ايغوي، ان ايغوي. ou la troisième, دي ciseaux. On passe pour la huitième question. Coche la phrase qui a le même sens que la phrase du texte. إذا واحد الجملة جات في السطر العاشر، اش فيها؟ le vêtement est prêt à porter. هاد الجملة هادي le vêtement prêt à porter اش تعني لنا؟ واش le vêtement est à déchirer، le vêtement est prêt à vendre، ولا le vêtement est prêt à mettre؟ والأمر واضح. إذا فهو الجواب الصحيح هي الجملة الثالثة. إذا غندير لها علامة. السؤال التاسع وبيان لا نافيام كيستيون. باغ لانتري دون شاك ليست. احنا عرفنا لانتري هو الداخل، يعني تيطرحوا لنا بعض الكلمات اللي عندهم نفس المجال ولا نفس السياق، وتنضيفوا بعض الكلمات اللي لا تنتمي إلى ذلك المجال. مثلا عندي إيغوي، عرفنا إيغوي هي إبرة، إيبانغل هما دوك الفيلات، بوم هو التفاحة، سيزو هو المقص. إذا هنا تلاحظوا أن مجموعة ديال الكلمات لا علاقة سون دي ماتيريال دو طايور، ولكن البوم ما عندها حتى شي معنى بين الأدوات اللي تستعمل الخياط، وبالتالي هنا غادي نشطب على بوم. إيكوروي، كوستيم، غوب، بونطالون. بونطالون سروال، غوب يعني هي واحد كسوة ديال البنت، كوستيم، وإيكوروي عرفنا هو السنجاب. إذا هنا هذا داخلة الكلمة. مونويزيي، طايور، فولاي، ميكانيسيان. إذا عرفنا مونويزيي نجار، طايور خياط، ميكانيسيان يعني هو الميكانيك، ولكن فولاي ما عندها حتى شي علاقة بهذا المهن. Alors on passe dixième question. Mets les mots en ordre pour construire une phrase et écris là. إذا هنا عطاوني واحد الكلمات هنايا ما مرتبينش، خاصني نرتبهم باش نشكل جملة. كليون هو زبون، لو فيتمون ملابس، إيسي يعني يجرب ولا تجرب، سون. إذا هنا الجملة الصحيحة هي لو كليون إيسي سون فيتمون. لو كليون إيسي سون فيتمون. On passe هنا عطونا لو، شوازي، nécessaire، matériel، tailleur، le. إذا la bonne réponse c'est le tailleur choisit le matériel nécessaire. Le tailleur choisit le matériel nécessaire. إذا أعجبكم محتوى الفيديو لا تبخلوا علينا بالاشتراك ودعمنا بلايك بجيم والضغط على زر
الجرس لكي يصلكم جميع الفيديوهات المتعلقة بهذه الدروس. وإذا وجدتم بعض الصعوبات في بعض الدروس أو بعض الأسئلة، يمكن أن تطرحوها في التعليقات وسأجيبكم عليها. وبالتالي أتمنى لكم التوفيق في مساركم الدراسي.